الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر. وقال النبي صلى الله عليه وسلم ما من أيام أفضل عند الله من عشر ذي الحجة أو كما قال عليه الصلاة والسلام. وقال رسول الله صلى الله عليه وسلم ما العمل في أيام أفضل منها في هذه؟ قالوا ولا الجهاد يا رسول الله صلى الله عليه وسلم. قال ولا الجهاد إلا رجل خرج يخاطر بنفسه وماله فلم يرجع بشيء أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. सब हजरात दुरूद पाक मोहब्बत से पढ़ लें. अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद. अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद. ये वादी जिसमें सब्जा था न पानी था न साया था. ये वादी जिसमें सब्जा था न पानी था न साया था.
اسے آباد کر دینے کو ابراہیم آیا تھا، یہی ننھے سے اسماعیل کو لا کر بسانا تھا، یہی ننھے سے اسماعیل کو لا کر بسانا تھا، یہی اپنے جبینوں سے خدا کا گھر بسانا تھا، جہاں ایڑیاں بچے نے رگڑی تھی بنچاری، جہاں ایڑیاں بچے نے رگڑی تھی بنچاری، ہوا تھا چشم آب سرور شری کا وہاں جاری، یہ پہلا معجزہ تھا پائے اسماعیل کم سن سے، یہ پہلا معجزہ تھا پائے اسماعیل کم سن سے، کہ چشمہ جس کا زمزم نام ہے جاری اس دن سے۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، هو الحبیب الذی ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم۔